እስልምናን አላገኘን መርጣን ፈጣሪ ነው ለኛ መርጦ የሰጣን በምርጫችን አይደለም ያገኘነው ከፈጣሪ የተሰጠን ጸጋ ነው ካለ እስላምና ኑሮ አያምርም ዲን አልእስላም ለቀን ምቾት አይሰማንም ዲንን ትተን ከወጣ مركزاችን በቁርአን ታየ ደምቆ ሊመርቅ ነው ዛሬ ቀኑን ጠብቆ ምርቱን አሳየን ዛሬ አስሐቡል ጀና መርቆ ምርቱን አሳየን ዛሬ አስሐቡል ጀና መርቆ مركزاችን በቁርአን ታየ ደምቆ ሊመርቅ ነው ዛሬ ቀኑን ጠብቆ ምርቱን አሳየን ዛሬ አስሐቡል ጀና መርቆ ምርቱን አሳየን ዛሬ አስሐቡል ጀና مريكو بالله سم جمر الله بسم الله لمسجنو بي الحمد لله يقل سنا دبكونم أواكي كليلا كشرنيا تباكي رحمة الرحيم يدرسي مسجناي بانتو لاي امك كالو انتو نهمم مكياي بانتي تاقزالو الودكم أنتم بيه بإذنتي يا رحمن أسمر أو سرايه بإذنتي يا رحمن أسمر أو سرايه مركزاችን በቁርአን ታየ ደምቆ ሊመርቅ ነው ዛሬ ቀኑን ጠብቆ ምርቱን አሳየን ዛሬ አስሐቡል ጀና መርቆ ምርቱን አሳየን ዛሬ አስሐቡል ጀና መርቆ እስልምናን አላገኘን መርጣን ፈጣሪ ነው ለኛ መርጦ የሰጣን በምርጫችን አይደለም ያገኘነው ከፈጣሪ የተሰጠን ጸጋ ነው ካለ እስላምና ኑሮ አያምርም ዲን አልእስላም ለቀን ምቾት አይሰማንም ዲንን ትተን ከወጣን ህይወታችን አያምርም አይጥምም ለመኖር አይማችም አይጥምም ለመኖር አይማችም مركزاችን በቁርአን ታየ ደምቆ ሊመርቅ ነው ዛሬ ቀኑን ጠብቆ ምርቱን አሳየን ዛሬ አስሐቡል ጀና መርቆ ምርቱን አሳየን ዛሬ አስሐቡል ጀና መርቆ የደስታ ጥሪ ሰምተን ተሰብስበን مركز أصحاب الجنة متن تجنتن مرقاتهم متن زاري تترتن يا مسراج زنا عند اللي سمتن يتككل من قدي يمي مران وادا يونت قدانا أكتاچا سوي وستان قرآني يما ياوكم الزيمتو يلمدان أستمهروتو كونجوه بكم مسيط فتال أستمهروتو كونجوه بكم مسيط فتال مركزاችን በቁርአን ታየ ደምቆ ሊመርቅ ነው ዛሬ ቀኑን ጠብቆ ምርቱን አሳየን ዛሬ አስሐቡል ጀና መርቆ ምርቱን አሳየን ዛሬ አስሐቡል ጀና መርቆ ለኛ ለመስገኘት የደስታ ኑሮ ጊዜ ሰጥቶ ቁርአንን አስተምሮ ብዙ ውጣ ውረድ አልፎ በልፋት አበራልን ለሕይወታችን መብራት ዋዳ ብርሃን አውጥቶናል ከሰልመት ዛሬ ፍረው ወፍራ ታየ ውብ ሆኖ ፍካ ለተማሪዎች ሁሉም ህልማቸው ይነሳካ مركز أصحاب الجنة من تنك ربي هركا مركز أصحاب الجنة من تنك ربي هركا مركزاችን በቁርአን ታየ ደምቆ ሊመርቅ ነው ዛሬ ቀኑን ጠብቆ ምርቱን አሳየን ዛሬ አስሐቡል ጀና መርቆ ምርቱን አሳየን ዛሬ አስሐቡል ጀና መርቆ የዲን እውቀት ሁሉም ቦታ ተዳርሶ ይካፈላል ልክ እንደ ወንዝ ፈሶ ኑሮ ከእውቀት ጋራ ነው ሚያምራው እውቀት የለው ነው በደስታ ሚኖረው በእውቀት ነው ስልማትም የሚሻረው የዲን እስላም ተማሪ የማረት ኮከብ ናችሁ ለዛሬ ምርቃት ቀን እንኳን ደረሳችሁ የተማራችሁትን ዒልም አላህ ይውደድላችሁ የተማራችሁትን ዒልም አላህ ይውደድላችሁ
مركزاتين بقرآن تايدمكو لمرقنا وزاري كانون تبكو مرتونا ساين زاري أصحاب الجنة مرقو مرتونا ساين زاري أصحاب الجنة مرقو يتككل من قريزو تاقسو أكالنا قلبوني ما نلبسو لفتاري تزازو اللمتنانسو يرقق القلبون بي مرسو دنيا ما تفينات منزل لم ينورال ينقم بيت قنبه ينقو بيت الشالال الله يفراسو لنقو يزقاجال الله يفراسو لنقو يزقاجال مركزاتين بقرآن تايدمكو لمرقنا وزاري كانون تبكو مرتونا ساين زاري أصحاب الجنة مرقو مرتونا ساين زاري أصحاب الجنة مرقو انقل سالان يتسمى نندستا هاللي ماچو لمدرس تلك بوتا انكو اللذي كان بقاچو قيتا بمسلف كأهل الله ترتا الله يدل يستاو اسلم النعيم مارال ينانت دستا زاري كيروك برتو يتايال يا مرت كوكب ناچو مرت بنانت يامرال يا مرت كوكب ناچو مرت بنانت يامرال مركزاتين بقرآن تايدمكو لمرقنا وزاري كانون تبكو مرتونا ساين زاري أصحاب الجنة مرقو مرتونا ساين زاري أصحاب الجنة مرقو أستاذاتين لمدير رمضان إنا مسجنا لن لاستمركن عندن مار بريهن كفت كلن حسيتنا عيونة ليهلن بي الله قال نورون برهلن يتمرتن هنيته هلوني لما ججته لنيا بله تكمته استمركن تكمته الله من داهن هلو بجنته يكاسه الله من داهن هلو بجنته يكاسه مركزاتين بقرآن تايدمكو لمرقنا وزاري كانون تبكو مرتونا ساين زاري أصحاب الجنة مرقو مرتونا ساين زاري أصحاب الجنة مرقو انكو عند السالة زاري لمالت بزي دمسي عند السالة فلت ودي نوري يستجو ستوتا تكبي متاهو تكبلون بدستا تكبي متاهو تكبلون بدستا جچا ربي ديما غاهن كمنه كرومنا يوميو هن شارمنه لزامي ايمانا هن كوفمنه كل وانو كل ليسو انه جچا مي ايساتين سينن وجيسو قلبي حار قلبي نفكنا يوكا وانز ددبي قيا قيامات الله خنا مفتاح وبي قيا قيامات الله خنا مفتاح وبي جرون دين ملهن قبضو بؤا جراتني سماهن قبضو مئا تنبرچو ممنو فكاتي بأا نمني يوتين بيخ جرين يموها تناب نمو دينها برنوخا دين ملهن تلتو تنيا وبا في قلتي حال جروب جرينيا تيني وجيني تلتي إسلام من بؤورا فايجرو تنأتي إسلام من بؤورا فايجرو تنأتي يا براتو تدينغاري كل هري ملكي المنامات افتلو اسن كان خن رب جليلو إسلام ما تكلن مدالو سيرانوف كان رب خانتين اللي بلو أركجو خيسا بيخا بدا سوركي جالو خوالي بدد برسوه علمي أبرادالون خوالي بدد برسوه علمي أبرادالون مركزاتين بقرآن تايدمكو لمرقنا وزاري كانون تبكو مرتونا ساين زاري أصحاب الجنة مرقو مرتونا ساين زاري أصحاب الجنة مرقو الرقو يا نيب قرآن ربي باقتيني سنقاه يا أحبابي ببي برات الرافة مولقتن
caya Islam mata ufol sentan eba Qur'ana arra arkun khaysan charroma dukkana golgolawef arra ibsatan shama sababa dir rabbitihin dinib dunyan karoma sababa dir rabbitihin dinib dunyan misoma مركزاتين بقرآن تايدمكو لمرقنا وزاري كانون تبكو مرتونا ساين زاري أصحاب الجنة مرقو مرتونا ساين زاري أصحاب الجنة مرقو دامسدو ما خيا واني نندامو tokko ta'uu akkan daganne namuu antinna taachun atbiqoo tasmaamu xiqqaaf guddaan keessa wal jaala deemu hanga ammaan duraatiif galatooma amirran ammallee galatooma qoreewwan keenya shukran eega rabbii deeggarsaa keessanumaan as jirra eega rabbii deeggarsaa keessanumaan as jirra